سىياسىي ۋەزىيەتلەر، دۇنيا ئىقتىسادى، پەن-تېخنىكا، بىز سۇلتان ئېكرانىدا. شەرقىي تۈركىستان خەلقىنىڭ ئىدېئولوگىيە ئاساسى ئىنتايىن مۇھىم. شەرقىي تۈركىستان خەلقىنىڭ ئىدېئولوگىيە ئاساسى دىنىم ئىسلام، ۋەتىنىم شەرقىي تۈركىستان، مىللىتىم ئۇيغۇر، دۈشمىنىم خىتاي تاجاۋۇزچىلىرى. بۇ ئىنتايىن مۇھىم. خىتاي تاجاۋۇزچىلىرىنىڭ شەرقىي تۈركىستاندا ئېلىپ بېرىۋاتقىنى ئىرقىي قىرغىنچىلىقتۇر. مەن شىۋېتسىيە باش مىنىستىرى بولۇش سۈپىتىم بىلەن شىۋېتسىيەدىمۇ بىز چوقۇم شەرقىي تۈركىستان مەسىلىسىنى كۈن تەرتىپكە ئېلىپ كېلىمىز. بىز ئاۋسترالىيە ھۆكۈمىتى بولۇش سۈپىتىمىز بىلەن خىتاي تاجاۋۇزچىلىرىنىڭ شەرقىي تۈركىستاندا ئېلىپ بېرىۋاتقان ئىرقىي قىرغىنچىلىقىنى قاتتىق ئەيىبلەيمىز ھەمدە پۈتۈن خەلقئارادىكى ئادالەت كۈچلىرى بىلەن بىرلىكتە خىتاي تاجاۋۇزچىلىرىنىڭ بۇ ھەرىكىتىنى توسۇش ئۈچۈن ھەرىكەت قىلىمىز. خىتاي تاجاۋۇزچىلىرى شەرقىي تۈركىستاندا ئىرقىي قىرغىنچىلىق ئېلىپ بېرىۋاتىدۇ. مانا، بىزنىڭمۇ بوسۇغىمىزغا ناھايىتى شەكىلدە بىر ھۇجۇم قىلىش ئۈچۈن چېگرا رايونلىرىمىزغا بېسىپ كىرىشكە ئۇرۇندى. ئۇنى كۆرۈۋاتىسىلەر. بىزمۇ كۈچىمىزنىڭ يېتىشىچە قارشىلىق تۇرۇۋاتىمىز. مانا، تىبەت خەلقى بىلەن بىرلىكتە خىتاي تاجاۋۇزچىلىرىنى قوغلاپ چىقىرىش ئۈچۈن بىزمۇ قولىمىزدىن كېلىشىچە ھەرىكەتلەرنى داۋام قىلىۋاتىمىز. دۇنيا خەلقىمۇ شەرقىي تۈركىستاننىڭدا ئېلىپ بېرىلىۋاتقان ئىرقىي قىرغىنچىلىققا نىسبەتەن قول قويۇشۇپ تۇرۇشقا بولمايدۇ. چوقۇم بىرلىكتە خىتاي تاجاۋۇزىغا قارشى ھەرىكىتىمىزنى داۋاملاشتۇرۇشىمىز كېرەك. بىز خىتاي تاجاۋۇزچىلىرىنىڭ شەرقىي تۈركىستاندا ئېلىپ بېرىۋاتقان ئىرقىي قىرغىنچىلىققا قارشى ھەر دائىم شەرقىي تۈركىستان خەلقىنىڭ يېنىدا بولدۇق ھەم يېنىدا بولىمىز. بىز مۇسۇلمانلار تۈگۈلگەن مۇشۇ شەكىلدە خىتاي تاجاۋۇزچىلىرىغا قارشى ھەرىكىتىمىزنى چوقۇم داۋاملاشتۇرۇشىمىز كېرەك. بىز ياۋروپا تاشقى ئىشلار مىنىستىرلىكى خىتاي تاجاۋۇزچىلىرىنىڭ شەرقىي تۈركىستاندا ئېلىپ بېرىۋاتقان ئىرقىي قىرغىنچىلىققا قارىتا ماگنىتسكىي قانۇنىنى يۈرگۈزۈشنى قارار قىلدۇق. شۇنىڭ بىلەن بىرگە، شەرقىي تۈركىستاندا قىرغىنچىلىق قىلىپ بېرىۋاتقان، قىرغىنچىلىققا مەسئۇل بولۇۋاتقان بەزى بىر ئەمەلدارلىرىنى ھەمدە بەزى شىركەتلەرنى بۇ جازالاش دائىرىسىگە كىرگۈزىمىز. ھەمدە شەرقىي تۈركىستان خەلقىگە قولىمىزدىن كېلىدىغان بارلىق ياردەملەرنى قىلىشنى داۋاملاشتۇرىمىز. تاكى ئۇلار مۇستەقىل بولغان قەدەر.